برونٹ یل سن جوان ازادار اچان پت یہ امام بار سجاوان در پرد گنڈان علم لاگان چھ نظ یتھ سجو گوڈنک محرم ووت نا دپان علامہ ذیشان حیدر جوادی یوت نا ام وز سمجھک یہ ازا خان یہ سمجھ زن سمجھ زی یہ امام حسین قوم اس دم محرم دسو نا کربل ہس مز امام حسین قوم یہ سی قمے حسین یہ آسان دم محرم تت ور امام حسین قوم دان پہ آلو کران چھا کان یس آز یزیدی لشکرس مز گرفتار بہ بناون حضرت ہور چھا کان یس گنہن مز گرفتار ولیو بہ کرن صاف بہ کرن پاک چھا کان یس میانی بیعت کری یت محرمس مز یس میانس اتس پیٹھ ات تھیت ون و کرن بہ گنہ و کھم نہ نماز چھا کان یہ آلو دیوان امام حسین علیہ السلام پرت محرم یہ آلو دیوان چھا کان اس حضرت ہور بن مگر ازادارو میانو جوانو اتھا چھو شرط تتھے پاٹھ یزو امام حسین اس خومس مز یت پاٹھ حضرت ہور آیو شرم سار گچھ ندامت یل حضرت ہوئی چھن میون رب تم مسائب کی یل حضرت ہور آیو دپنا گڑ گنڈیوم ات ز پت بی گنڈیوم اچھن دون پٹ اد آیو امام حسین اس خومس مز سچ کر زی اگر یم ات زچی حرام مالس کن بڑان یم گنڈ زی گڑ پت اگر یمو اتو چی نا محرم زنانی تھپ کرمس یم گنڈ زی گڑ پت اگر یمو اتو چی لکمے حرام کھومت یم گنڈ زی پت یم ات اگر نمو اچو چی لہو لعب وچمت یمن اچن دی زی تھوپ اگر نمو اچو چی نند ناچ وچمت یمن دی زی تھوپ اگر یمو اچو چی وری کس وریس گناہ کرمت یمن اچن دی زی تھوپ پتہ یزی یت جائے یت دروازہ چھ دپ زی السلام علیک یا ابا عبد صلوات اللہ علیہ وسلم محمد